بلیدہ کوچگ ءِ جاہمنند مقتول نوید ہاشم ءِ کہول ءَ تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ کوش ءِ ویل ءِ سرا برانزشانی درشان کتگ۔ نوید ہاشم ءِ سرا جتگیں بہتام بے بن قرار داتگ ءُ گوشتگ کہ نوید ہاشم بے دردی ءَ چہ کشگ بوتگ ءُ پدا آئی ءِ سرا بے بنیں بہتام جنگ بیتگ، ہما کہ رد انت۔ الیکشن کمیشن ءَ سردار اختر مینگل ءِ دستکشی ءَ پد ہالیگ بوتگیں سیٹ این اے 256 خضدار ءَ ضمنی گچین کاریانی شیڈیول شنگ کتگ۔ ضمنی گچین کاریانی واستہ نامگپتی 20 فروری ءَ بگر داں 24 فروری ءَ متعلقہ ریٹرننگ آفیسر ءِ گورا جم کنائینگ باں۔ کراچی ءِ دمگ گڈاپ سٹی ءِ link road D H A city ءِ نزیک حیدرآباد ءَ چہ کراچی آیوکیں مزن دگ ءِ سرا ٹرک ءُ مسافر کوچ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا نو مردم بیران، بازینے ٹپی۔ کوئٹہ ءِ آرت ءِ نیاد ءَ تنیگت ءَ ہچ وڑیں کمی نہ بوتگ۔ شہر ءَ 50 کلو ءِ آرت ءِ پیلک 6600 ءَ بگر 6800 کلدار، جبکہ 20 کلو آرت ءِ پیلک 2650 ءَ چہ گیش بہا بوگ ءَ۔ اے ردا مہلوک جیڑہانی آماچ انت۔ جیکب آباد تھانہ آباد ءِ حد ءُ بند پیر مہر شاہ ءِ نزیک کار ءِ ڈیک دیگ ءِ آسرا یک کسانیں جنلکے بیران۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ انت ویل ہما وہدے پیش اتکگ وہدے کہ تیز رفتار کار گاڑی دگ ءَ پار کنوکیں چک ءَ ٹکر جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ جتا جتائیں مزن اگدہ ءِ سرا گچین کاری کنائینگ ءِ منظوری داتگ۔ مزن وزیر سیکرٹریٹ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں اعلامیہ ءِ ردا مزن وزیر ءَ پلاننگ کمیشن ڈاکٹر شبانہ حیدر ءَ ممبر پاپولیشن ءِ بستار ءَ ایر کنگ ءِ منظوری داتگ۔ آئی ءِ گچین کاری 2 سال ءِ مدت ءِ واستہ کانٹریکٹ ءِ بنا کنگ بوتگ۔ وزیر مملکت برائے قانون بیرسٹر عقیل ملک ءَ ناشرکاری ءِ ہلاسی ءِ واستہ پارلیمان نگرانی موثر جوڑ کنگ ءُ ناشرکارانی مالی کمک ءِ دارگ ءِ ہاترا ادارہانی استعداد کار گیشی الم قرار داتگ۔ پاکستان ناشرکاری ءِ ہلاپ ادارہ جاتی صلاحیت ءِ گیشی ءِ موضوع ءِ سرا اسلام آباد ءَ برجم داشتگیں دو روچانی قومی مکالمہ ءِ افتتاحی مراگش ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ءِ ہلاپ جنگ ءَ بے پناہ قربانی داتگ۔ قومی اسمبلی اپوزیشن لیڈر محمود خان اچکزئی ءَ گوشتگ، مروچیگیں زہرشانی بانی پی ٹی I ءِ جان سلامتی ءِ بابت ءَ انت، دانکہ مئے لوٹ منگ نہ باں، نندانک ءُ زہرشانی برجاہ داریں۔ نوکنڈی شہر ءِ جاورانی چاروک کس نی، گند ءُ گسڑ پتی مین ہول ہمک روچ چک کپنت، بدیں بو آپ دگ ءِ سرا تالان انت۔ نماز ءَ روکیں نمازی لس مہلوک جیڑہانی آماچ انت، چوشکہ شہر ءَ بدیں بو ءِ سبب ءَ بازیں نادراہی ہم شنگ انت۔ ضلع انتظامیہ، تحصیل چیئرمین، ایم پی اے ءُ ایم این اے اے جاورانی گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب انت۔ بیپار ءِ بنجاہی وزیر جام کمال خان ءَ گوشتگ، ٹیکنالوجی نوں آپشنے نہ انت بلکہ معیشت ءِ بنی۔ پاکستان اے آئی، ڈیٹا اینالیٹکس، آٹومیشن ءِ میان استمانی رجحان ءَ گوں ہم آہنگ بہ بیت، نوکیں انجینئرنگ ءُ تکنیکی مہارت ءَ سرمایہ کاری ءَ چہ میان استمانی مسابقت ءَ گیشی ممکن انت۔